السلام علیکم دوستو، کیویں حال ہے؟ امید کرینا سارے دوست ٹھیک ہوسو۔ اللہ تعالیٰ خوش رکھے سارے دوستاں کوں۔ تے یار یوٹیوب ساݙی کجھ بچ ڳئی ہے، اڳے آہدے پئن یوٹیوب ختم کریندے پئن۔ تے اللہ دے شکر کجھ بچ ڳئی ہے، اللہ خیر کریسی۔ تے یار اتھاں مٹی چاوݨ آئے ہیں۔ تے ݙیہدے پئے ٹویا شویا تے ول ہک چدے کھیݙݨ پئے ڳئن چھوہر۔ ہر جا تے یار چدے کھیݙدن، ݙیکھ انہاں دا حالات۔ مٹی دھپ تے ہݨ ٻیٹھا تے ٹوئے دے وچ۔ تے اے چدے کھیݙݨ پئے ڳئن۔ چلو میں آکھیا کھیݙو وت مٹی چا کے ویسوں، جیویں نواں نواں راہ ہے، سوہݨا ماحول ہے، تہاکوں ݙکھائیندے ویسوں۔ ویڈیو پوری ݙیکھ گھنائے۔ اچھا دوستو، اے بھائی میکوں ملݨ آئے، ایندا گھر کھڑا سامݨے ݙکھاویں۔ ایݙو شہزاد مٹی چاندے کھڑے، اوݙو ݙکھا گھر جیڑھا کھڑا۔ تے سامݨے گھر انہاں دا کھڑا ہے۔ ٻاہروں نکلا ہے، آہدا میں تاں تیکوں ڳولیندا ودا، میں تیری ویڈیو شیڈیو ݙیہدا تے تیکوں ملݨا چاہندا ہاں۔ میں آکھیا اڄ میں تیرے گھر دے نالوں آیا بڑا۔ تے پہلے تاں نہیں سی ݙٹھا، جل ݙٹھا سی وت آ ڳئے تائیں۔ ٻاہے تے کتاب بھائی چائی ودا، پڑھدا ودا، آہدا پڑھدا ٻیٹھا ہمی۔ تے ول لڳا آئے ݙائیں۔ تے سݨا، ٹھیک ہے؟ اللہ دا شکر بھائی۔ ویڈیو شیڈیو ݙیہدا بھائی، ایندی مہربانی ہے۔ تساں ویڈیو ݙیہدے وے، یوٹیوب تے ݙیہدے وے؟ جی ہاں، بالکل۔ ٹک ٹاک، یوٹیوب، سارا۔ جی ہاں، جی ہاں۔ تے اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے بھائی۔ تے پڑھائی اپݨی چالو رکھ، کتویں تے؟ 12ویں پڑھدے پئے ہیں، اللہ دا۔ صحیح ہے، صحیح ہے۔ یار، اساں ہی ٹھیک ہوندے۔ تے ایں بھائی دی عمر جتنی، کیا پتہ میݙی عمر ہی ہووے تے میں اتنا پڑھا یا ہوواں ہݨ۔ میکوں بڑا شوق ہے پڑھݨ دا، وت یار مصیبت بیماری کھا ڳئی ہے، وت ٹھیک نہیں تھیا، نہ پڑھ سڳاں۔ تے اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ ٻیٹھے ہیں، ݙیہدے پئے وے تلے ٻیٹھے ہیں۔ چھاں تے آ ٻیٹھے، دھپ تے لڳدی گرمی پئی آئی ہݨ۔ اتھے ٹوئے اچ ٻیٹھا ہمی پہلے۔ اللہ تعالیٰ صحت ݙیوے۔ اچھا دوستو، ویندے پئے، ݙیہدے پئے مٹی تھوڑی جی لݙی ونڄے شہزاد ہوئے۔ ہاں یار، مٹی تھوڑی یار، اتھے دوست ٻاہروں نکلا ہے بھائی، ویڈیو شیڈیو ݙیہدا ہے۔ تے ٻاہروں نکلا، چاہ پاݨی دا پچھا سی۔ اڄ کل یار سارے دوست ویڈیو ݙیہدن، نواں چاہ پاݨی دی صلاح مریندے ہن یار، انہاں دی ڈھیر ڈھیر مہربانی۔ جیڑھے دوست وی میݙی ویڈیو ݙیہدن، محبت ہے انہاں دی، تہاݙا ڈھیر ڈھیر شکریہ۔ تے مٹی ذرے چائی ونڄے، تساں ماحول ݙیہدے آؤ۔ اچھا، مٹی تاں ݙیڑھی چائی ونڄے، تاں تساں ماحول انہاں ݙکھا ذرے۔ ہاں، توں ٻیر کھا جندا۔ ہاں، بکھ لڳی ودی میݙے بھرا کوں، میں کہ ٻیر کھا رڄ۔ تے ہݨ ویندے۔ دیہاتی لوگ بڑے برانڈ نے۔ ݙیہدے پئے وے، ایٹھے میں شاپر لگا دیے ہیں۔ یہ کیوں لگائے ہیں؟ اس میں سورج مکھی گڑی ہوئی ہے، جلالیاں چڑیاں چگ جاتی ہیں، اس لیے انہوں نے شاپر لگا دیے ہیں۔ ذرے کھڑکتے ہیں تو لالیاں چڑیاں اݙ جاتی ہیں۔ برانڈ بندے ہیں دیہاتی لوگ، بڑے تیز آپ تجربے کر گھندے ہیں۔ شہریاں کوں تاں اے جے تجربے نہیں آندے، جیڑھے اے دیہاتی برانڈ ہوندے نا، اتنا کوئی نہیں ہوندا۔ ہاں۔ ہاں۔ تے ہݨ ذری وت اڳاں ماحول ݙکھا۔ عامر ݙیکھ ول ماشاءاللہ کݨکاں شݨکاں پکی کھڑیاں، داݨے شاݨے مکے پئے ہن۔ داݨے یار مک ڳئے، قسم ہے، اٹا گھنوں دا پورا ہی نہیں تھیندا۔ تے کݨک کپینے پورا بھئی چنڳی بھلی کپو تاں سال لنگھ ویندا ہے نا۔ ہاں، سال لنگھ ویندا ہے۔ بس یار وت ہاں بیمار سارے۔ تے کپیندی ساݙے کول تاں نہیں، پتہ نہیں ہݨ یار ساݙے کول کپیندے یا نہیں کپیندے۔ ہاں۔ تھوڑی ݙکھا یار ایݙے۔ ہاں، اے ݙیکھ، کݨکاں با جڑیاں آندیاں، ماشاءاللہ جڑیاں آندیاں۔ جڑیاں آندیاں، ماشاءاللہ۔ ایندا فصل کرنا ہے، چنڳا کرنا ہے۔ جی ہاں، کٹ کے۔ کٹ کے۔ بڑے بھائی تکڑے سن ہر کوئی، ساݙے سارے جیڑھے ہن بیمار ہن۔ ساݙا ہک تاں ساݙے بیماریاں کھاندیاں۔ ہاں یار، مصیبتاں ہی کھاندیاں۔ تے ٹھیک ہوندے تاں اساں سارے مچھوں ہاں۔ تے اللہ خیر کریسی، کوئی کپیسن تاں کپیسوں۔ ہک ادھ رش بھرا ہے، تے ٻئے میݙے بھرا، اے کپیسن اولا ݙاڈھے۔ ہے نا؟ تساں کپیسو؟ دعا کر، اساں ایویں فصل کرݨا ہے نا۔ اچھا۔ ہاں۔ تاں جیڑھا تاں رقبہ واہی ودے، اُݙو والے نہیں رکھݨے داݨے۔ اچھا۔ فصل دے داݨے رکھݨے گھر، محنت اپݨی۔ ٹھیک ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ اوئے محنت اوکوں وچیسوں، او کہیں مکاناں شکاناں دے پیسے لاسوں۔ جی ہاں، جی ہاں۔ مکان پلستر کراوݨے، اور پر تک پتہ وت۔ جی ہاں، جی ہاں، صحیح۔ ہاں۔ صحیح ہے، محنت کݨک بندہ کپے چا نا چنڳی بھلی۔ ہاں۔ وت کوئی ٹینشن نہیں ہوندی۔ بندہ، تساں دوست ہے نا، کݨک کٹ کے کپو چا۔ بعد اے بندے سودیاں دی مار نہیں کھاندا۔ بس او ݙیہاڑی کیتی چا، کوئی سودے گھن گھدے۔ تے چل بھائی نظام چل ویندا ہے، کݨک پئی ہووے۔ زیادہ ہے یا گندم جیڑھی ہے کݨک، زیادہ بندے کوں دی ایہا اوکھی۔ جی ہاں، جی ہاں، میرے پیارے بھائی، جی ہاں۔ ایہا کݨک گھنݨی بہت مشکل ہوتی ہے۔ ٹھیک ہے، چلو ایݙو ماحول ݙکھا چا تھوڑا جیہا۔ یہ تم لوگ کار دیکھ رہے ہیں، یہ ذری میلی ہوئی کھڑی ہے۔ ہماری ہوتی تو میں نے اس کو دیوار میں دو دفعہ دھونا تھا۔ ایسے نا دکان والے، یار اس کو دھوو چا کار کوں۔ اللہ تعالیٰ ساکوں ݙیسی، اساں ݙو دفعہ دھوسوں دیوار اچ۔ ہاں۔ جا۔ ہݨ ایݙوں ہر پاسوں مکان پوندے پن تے اساں پیسوں کراں۔ ایݙوں دکان ہے، مکان نہیں۔ یار جی بھلائیں پوی تاں کھڑی ہے۔ ہاں۔ ہم نے کݙاہیں پاݨی ہے، دکان یا مکان۔ ماحول باقی چیک کرا ݙیو۔ ماحول باقی چیک کرا، ہاں۔ ہاں۔ یار، اے ساکوں گھر والے جب رلیں گے، کہیں گے، اتنی مٹی، اتنی مٹی لݙ کر آ گئے ہیں۔ ہم ان سے تو روٹیاں زیادہ کھاتے ہو جتنی مٹی ہے، تے ڳالھیاں کڈھیں گے۔ ڳالھیاں تو انہاں کڈھݨی ہیں۔ ہاں، جب ڳالھیاں کڈھیں گے کہ ہم روئیں گے۔ انہوں نے ہم کو کہنا ہے کہ تساں ایہا مٹی چا وے، قد تک کٹا سکو اپݨے۔ ہم نے، ہاں۔ اچھا، ہاں۔ ہاں۔ یہاں پر کالی کالی کیا لگی ہے؟ یہاں پر یہ بجری لگائی ہے ان لوگوں نے۔ بجلی لگائی ہے نیچے؟ بجری، بجری، بجری۔ اچھا، اچھا، بجری۔ جی ہاں۔ میں نے کہا بجری، او، بجلی لگائی ہے۔ نہیں، نہیں، نہیں۔ چلو، چلو، بہت سوہݨی لڳ رہی ہے۔ ہاں۔ تے اچھا دوستو، آ ڳئے ہیں گھر ہݨ مٹی چا کے۔ تے تہاکوں ماحول ݙکھایا، امید کرینا تہاکوں ویڈیو چنڳی لڳی ہوسی۔ جیڑھے دوست ویڈیو پوری ݙیکھ گھدی ہے، جو چنڳی لڳی ہے تاں لائک فالو لازمی کر ݙتا کرو۔ ملدے ہیں اڳلی ویڈیو اچ۔ اللہ حافظ۔